توجه آهي صاحبان توجه آهي. اسان جا ماڻهو سائين ڪيڏو هوشيار آ ڏسو توجه آهي ٿو چئي توجه آهي ابا ڪيڏو هوشيار آ منطقي هن اڙي مان جو منطق چئو ڇا کي ٿا ڪهڙو اهو منطق جو قضيو ڪهڙو ٿو ٻڌائي؟ قضيو موجه ٿو ٻڌائي، بسائط ٿو ٻڌائي، مرڪبه ٿو ٻڌائي، قياس اقتراني حملي ٿو ٻڌائي، شڪل اول، شڪل ثاني، شڪل ثالث، شڪل رابع ٿو ٻڌائي، شڪل بين الانتاج ٿو ٻڌائي، شڪل غير بين الانتاج ٿو ٻڌائي. اڙي مناظرا اهي نه ڪندا آهن، مناظرا ڪندا ته دستگير جا مريد شينهن مناظرا ڪندا آهن. جيڪي مناظري کان به واقف هن ۽ علم منطق ۽ فلسفي کان به واقف هن. انهن جو هڪڙو چنبڙ ڏي چئلينج ڪري آيو، اسان سان مناظرو ڪيو. مان چيو مناظرو تون ڪندين، تون نقيب آن. مناظرو نقيب ڪندا ڇا؟ تون مناظري جي تعريف ڪر، تون مجادلي جي تعريف ڪر، تون دليل جي تعريف ڪر، تون نقض جي تعريف ڪر، تون منع جي تعريف ڪر، تون عڪس مستوي جي تعريف ڪر، تون قياس حملي اقتراني ۽ شرطي جي تعريف ڪر. توهان جهڙن کي اسين سڃاڻون. اڙي مناظرن جا چئلينج انهن کي ڪيو، جنهن جي مٿئون ڪنهن جو هٿ نه هجي. جن جي مٿان محمد جو هٿ آهي، اهي هتي به ڪامياب آهن، اڳي دنيا ۾ به ڪامياب.